are grounded. فکر کنم واسه چی تو منطقه هست اصلا برید کنار من پارتی دارم. You are grounded. 3 اکتبر 2019. اوه حاجی من 29 اکتبر 2019 فارغ التحصیل شدم. اوه Remember that you punished for lasted 2 weeks. تو خونت بمون homework. You can leave وقتی تا وقتی ما برمیگردیم نمیتونی ما برمیگردیم بعد نصف شب. کلی باهات میمونه بهت غذا میده و لطفاً چارلز بذار این به خوبی این عصر بگذره. یه دستک به من چه بیچاره من. و باز با یک شاهکار دیگه ی روسی ما این اتاقو که والا من هم که باشم حوصلم سر نمیره که. Крутая игрушка. Родители подарили мне его в надежде, что я буду хорошо учиться. Наивные. هالو ویک 4 آپریل 24 آپریل با یادتونه باز چه رفتیم؟ 7 سپتامبر February 29 اینو ندیدم اینو نکنه اینو بازیم بنویسیم ببینیم حالا. سیگار تخم Пока родители дома, я не могу курить. دیگه چی داری؟ بخوا Какая мягкая подушка. Это софт- Но почему мне так неудобно на ней спать? اوخه ناراحته. Я что тебе сказала? Иди в تو свою اتاقت комнату. بمون حتی И даже فکرش не هم пытайся امتحانم выйти. نکن که بیای بیرون. Счастливого, мать вашу, Хэллоуина! هالووین Нужно مادر послушать فاکر музыку. مبارک. آره دیگه یه پرستاری هم هست که گفت بهت غذا میده. برو بیرون بابا به این چیزا فکر نکن. بچم خیلی هم بی امکاناتا همه چیش به راهه. دوربین کپی رایت نخوریم صلوات. من خودم باید تصمیم بگیرم که چیکار کنم. 14 سالمه دیگه. یه عجب گیر شد. یه ذره راک متال براش گذاشت. آها صدا بیرون بود. این چه صدایی آخ؟ خواهی فکر بکن. آها اینا همه باز. اوه صدا در پارکینگه. Родители уехали, можно и покурить. موزیکو بذار. با همین سیگار بکش. کون لق دنیا. آها دود کن. پسر ولی چه ساله من Мне нужно 29. выбраться отсюда. В комнате есть инструменты, которые мне помогут. بعد از این بزن بیرون آقا بچه پسر بچه نوجوان 14 سالشه. 14 سال 14 سال اینو بردار. آره نوجوانه 14 ساله. برو بابا Мне нужно ударить чем-нибудь тяжелым. با یه چیز محکم باید بزنم بهش. با چی میخوای بزنی؟ چیز محکم چی داری؟ چی داری؟ بوتادم خوشگله بچه ماشالله. آفرین درستش همینه آقا. ولی من داشتم میگفتم که من 29 این تاریخشو زد 31 اکتبر 2019. من 29 اکتبر 2019 فارغ التحصیل شدم و خیلی عجیب بخاطر اینکه چند ماه بعدش که ژانویه شد هیچی و 5 سال پیش دقیقا این موقع بود که ایتالیا رفت توی قرنطینه بود. 3 ماه
کامل، یعنی هیچ راهی نداشت، فقط برای سوپرمارکت میتونستی بیرون بری و برای داروخونه، حتی فکر کنم یک ماه برای داروخونه های هم نمیتونستی. چه روزایی بود، چه روزایی بود. دقیقا دیروز سالگرد قرنطینه اصلی چیز بود. یه چیز محکم میخواد. با کیس وردار بکوب تو. بس خیلی جواب داد. چه؟ آها چکش داره بچه یه 14 ساله، زیر بالشتش چکش داره. منطقیه، منطقیه. مگه شما چکش نمیذاشتین بچه بودین پشت که با عقل جور در میاد، با عقل جور در میاد. ببین اینه که قرمزه که اینو از قرمز کردم زرد متوجه نشد. برو بریم. من عاشق اینه که رنگی هم به خاطر اینکه یا ابل Я очень хочу холодного пива. آبجوی خنک Я میخوام. тихо пройду к холодильнику, чтобы Келли меня не заметила. کلی نمیفهمه منو. این حساس شد. موزیکو باریکلا. این چیه این؟ رمز Срочные новости. Из местной тюрьмы сбежал Dangerous опасный man маньяк. has- تازه از لوکال پریزون یکی فرار کرد. 4 تا با جسد خیلی مواظبشون کلاون پوشیده و خیلی هم کروله لوک. اوکی به 911 زدن خیلی میده. یکی اومده 4 نفرم چیز شدن. کلی ریدت خودش با این خبر. از زندان Как же محلی. тяжело быть сыном известного музыкального продюсера. Денег اوه много, а толку? Отца постоянно нет дома, постоянные переезды. Как же мне это все надоело. یه پسر خیلی چیز باحالیه، بابات موزیسین خیلی چیزی باشه. ولی چه فایده داره؟ باباش موزیسین معروفیه ولی چه فایده داره؟ بابام همیشه دور از خونه. پسر چه موزیکی گذاشته؟ آبجو میخواست برداره. آبجو رو کجا برم بردارم؟ اوه چه موزیکی داره. Я سینمایی. не могу позволить ей увидеть меня. نباید ببینه منو. اخبارو ایوا. چقدر دوست دارم. بچه من یه چیزی بهتون میگم حقیقتی که هست نه که من عاشق موسیقی فیلمم. آبجو رو بردار آبجو رو بردار تا این نیامده. اینه خب همینجا نخو کوفت. اوه نری Чарльз? ریدم. Какого хрена ты здесь делаешь? Ты под домашним арестом. مبینا هستی گراوندد یعنی چه؟ Хотя, ладно. Но если не хочешь, чтобы я позвонила твоим родителям, сделай тыкву для Хэллоуина вместо меня. میشه دست از سرم برداری؟
گفت بیا با هم پامکین درست کنی. حالا بینه Нож на Yeah. кухне, Чарльз. چاقو تو آشپزخونه است. اوکی. اینه چرا بر نمیداری؟ بردار. اوکی. کلی من انجام دادم. کلی من پامکینو درست کردم، فقط نمیدونم اینا چجوری باید دیگه آبجو نداریم. نه نوش آب هست. چیه دونات. کلی بیا بابا کمک. اسمش چی بود این دختره؟ کلی اوی کلیو. چی کار میتونم بکنم؟ الو ما اینو درست کردیم، چیکار کنم؟ برم یه دونه دیگه بیارم؟ شب میگه برو یه دونه دیگه بیار. یا ابوالفضل شروع شد. گراوندد. آها تنبیه. چقدر خوبه. یعنی من بچه‌هایی هستن که هم انرژی میدن، هم ترجمه میکنن، هم دونیت میکنن. بله خانم کلی در زدن. میفهمی یعنی چی؟ تو اینجا پول میگیری چی کار میکنی؟ چیکار باید بکنیم؟ بابا کلی پاشو حوصلم سر رب یه کاری بکن. جعبه گذاشته. الو یا ابوالفضل یا ابوالفضل صدا پا میاد. ببینیم حالا مثلا یکی تو خونه است. Долбаный ветер! На улице никого нет, Келли. Вы только что переехали в этот город. Местные дети стесняются просить конфеты у новых людей. Да, мы постоянно переезжаем. Из-за работы моего отца я не могу найти себе друзей. آخه Ладно, неважно. Иди и приберись в Go and своей clean your комнате. room. After После this, этого I я will тебя kill you. покормлю. باش. آقا این دره چیه اینجا همچین رمزی داره؟ اینه بنداز سر جاش. نمیشه. بطری بردا. ولی پرستاره کول بودا. میتونست بگه برای چی جوری اومدی، چی کار داری میکنی، نمیدونم در چی جوری باز کردی، برو تو اتاقت. تمیز شد دیگه. حله نه؟
اینم که هیچی، اینم که هیچی. آشغال اینم بردارم تموش. الخ غذا بهم بده. غذا میخوام. غذا میخوام. کلی بی بخور. پاشو یه فعالیتی بکن، یه حرکتی بزن. غذا بده بهمون کلی. اون که کاری نمیکنه، الکی ما رو به اون میده. من باید چی کار کنم الان؟ Если я их вытащу, в доме погаснет свет. اوکی میدونم. من فکر کنم چیزی هست تو اتاقم که باید انجام بدم. نه دیگه البته سرشه که اینجوری چی کار باید بکنم؟ بعدم میاد وقتی اینجوری و گوز پیچ میشه آدم تو بازی هیچی معلوم نیست. خر تو خر. کلی بابا یه غذا بهم بده. باشو. وای خدا میرم بیرون. خداحافظ. یوها پنجره نگاه کنیم ببینی یه دلقک توه، کلی داره دهنش سرویس میشه. یه درش در بیاد برو گم شو دیگه. بی شعور بی مسئولیت. بابا چی کار من باید بکنم الان اینجا؟ بس ببینم. اینجا هم که باز نمیشه. اینجا چیزی نیست. اینم که یه رمز 4 عددی داره. آها اینا رو باید بذارم اینجا. О, моя зажигалка. Возьму ее с собой. آره فندکو برده که equipment. Чарльз! Похоже, предохранитель сгорел! Исправляй скорее, мне очень страшно! کثافت تو باید بری. تو باید بری این کارو بکنی. من بچم. چه پر رویه. بگاه رفتیم. عزیزای دل میدونین که ما الان بدبختی Если я их شروع вытащу, شد. в доме погаснет свет. بدبختی شروع شد. Какой ты лох, Чарльз! Испугался тряпичного призрака! Вытирай сопли, иди жрать, а потом пиздуй в свою комнату и ложись спать. باک تو سرت کنم با این شوخی. برو گم شو حرومزاده. دسته تلویزیونم بالاخره خاموش کن.
اوکی کلی بابا Спокойной باز ночи, نشستن Келли. کلی Спокойной ночи, Чарльз. ببند در رو. Куда делся мой грёбаный дрон? او درونش کو Кто-то кинул камень в окно. یکی سنگ زد به شیشه کلی تو صدا نشنیدی؟ پنجره خودم زد؟ پنجره اتاق خودم زد یکی آه نه پوستر رمزن 3 7 4 آخه 24 3 7 4 24 4 رقمه این چجوری آخه این 5 رقم میشه این هم از تازه 29 فوریه بایستا یا اول 3 7 4 حالا امتحان میکنم حالا 3 7 4 شو میدونیم حداقل نه سه 7 4 2 Если я узнаю код от комнаты, то смогу в ней спрятаться до приезда полиции. 3 7 4 4 3 7 4 1 3 7 4 2 3 7 4 3 3 7 4 5 3 7 4 6 3 7 4 7 3 7 4 8 3 7 4 9 رمز اینه 3 7 4 بابا 4 رقمه چهار رقمه سورا مشکلش اینه شما رمزا ببینین چی جوری میتونین پیدا کنم برم پایین کلیه О, ببینم боже мой, мне нужно включить свет. خونه این یه رنگ اوه پش بورشو گاهی چیزی ببخشید دوستان Черт! فیوزا رو 3 تاشو برده او شت اینو وای درم بس که نریم بیرون کلی پودر شده
صدا پا اومد رفت. بجی ریدم تو خودم، جدی ریدم تو خودم. بیست و چهار، 29 راست میگی دوتا. اتاق یخچال انداخته، مبلو کوبیده تو دیوار، نمیدونم کلیکه اصلا ناپدید شد، تبدیل به یه درونم بودا. آقا رمزا یکی بگین چند؟ 10 11 برای چی؟ نه 24 29 37 42 29 24 24 29. آقا تو رو خدا یه جوری نجاتم بده. یه داده ما هستن 14 11. آها بازم نمیشه. تو رو خدا یه فکری بکنین، دارم میرینم تو خودم جدی. بیا بیرون. Я должен вызвать полицию. ها به پلیس زنگ بزنم. بودو پلیس اشغاله، مگه میشه همچی چیزی؟ در پشتی برو. وای در خونه باز بود. وای کلیه. او شیت. یه دونه فیوزا بیرونه. خدا را شاید تا این فندکو داریم ها. دوتا دیگه میخوان. بیست و سه 47. You are grounded. اسم بازی از You are grounded. 23 47. نه
چیه؟ چطوری از اتاق اومدی بیرون؟ اوه. یه دری چیزی رو با این باز کنیم. آره یس چنل گیمینگ. Черт, отвертка сломалась. پیچ گوشتی پوکید. من برم یه پیچ گوشتی دیگه باجی. صدا باد کنک میاد. اینجا پیچ گوشتی نی؟ صدا باد کنک میاد. من اگه بچه 14 ساله مثلا این اتفاق سرم میمد که خب سکته کرد و همونجا با انقدر مثلا توی شلوارم که ریدم تو خودم همونجا سکته میکنم وسط خونه ایمون. ببین رو همه تابلو بزن شاید یکیشون رمز زیبات کنن که یه فیوزه و دنبال فیوزه بگرد. الان که 42 37 توی وانه همون باد کنکه. ببینم این تابلو ها رو ببینم یه لحظه ببینم من پیش گوشی اینجا نمیتونم. وانه همون کجا بود حالا؟ آقا یه بار دیگه عدد داره ببینیم. 29 3 7 4 24. اینم که عدد نیست. 29 نوشته سون. 29 3 7 4 24. یا 746 هم بذاریم تمام بکنم. کجا باد کنک بود بچه ها؟ توی وانه همون باد کنکه. وانه همون کجاست؟ من وانه همون هنوز پیدا نکردم. فکر کنم اینه، این در است.
من فعلا الان یه پیچ گوشتی هم باید پیدا این باز شد. باز شد. اتاق مامان بابامه. اتاق مامان بابامه. برو. آها اینا ها تو وان اینا رو باید بتره کنم. چجوری باید بتره کنم؟ چجوری باید بتره؟ اوه شیت. اوکی دومین فیوز. مرسی. الان بگو آمین. ابوالفا یا ابوالفا یا ابوالفا. دومیش این چاقو رو وردار از خودت دفاع کن. همجوری فندک مثل یا ابوالفا. این چیه؟ کلی شیت به فاک رفتی کلی. اوی صدا موبایل داره میاد. آره صدا ویبر موبایل داره میاد. کجاست ما این؟ بچه ها چی شو رمز؟ اینجاست کاف. اینجاست چیزه. اینجاست گوشیه. زیر بالش داشون چیزی نیم. الو اینجا هم صدا گوشیه. نکنه پایینه. نکنه гуши کلیه. آره Дерьмо! Нет связи! Нужно выйти на улицу. برو بیرون. برو بیرون. جواب بده تلفنو. ماشاءالله بدو. Служба 911. Что у вас случилось?
Маньяк! Телеса, Он бесом. здесь! В моем доме! Улица Вязов, 7! Приезжайте быстрее! Хорошо, я пришлю вам патруль. اوکی بودو 23 43 29 رو چه حسابی چی Нужно جوری؟ позвонить родителям. Gotta call my parents بودو Ключ должен быть в комнате родителей. موبایل مامان باباشه زنگ زد اینجا از اینجا صداش میاد یعنی چی؟ آها کلید جواب اشتباس 43 نیست О боже! Мама! Папа! Нет! یا اول فرف از در پشتی بیا Отъебись от меня, ублюдок! С удовольствием. او فاک نمیره بالا آی Куда он делся? رمز تلسه 29 نیست اوی فاک У вас одно новое сообщение. Привет, сынок. Представляю, как тебе скучно. Чтобы немного развеселить тебя в этот Хэллоуин, я предлагаю одну игру. Отгадай 3 загадки, и тогда получишь A very код от game. игровой Guess 3 комнаты. riddles right, and then you will receive a code Итак, for the загадка game room. номер 1. Riddle number 1. Какая часть фильма Which «Хэллоуин» of the Halloween носила movie called название Return of возвращения Michael Майкла Myers? Майерса? کدوم عجب آدم نامردیه نه اصلا اینجوریه مایکل میرز چت جی پی تی بودو فیلم چندومه مایکل میرز اسمش هالووین بوده یک خب یک اولین فیلمش اوکی بقیهشو بگو همینو گفت دیگه نه چی گفت به من
وایسا ببینم offer to again right and then you will receive a code for the room 1300 اوکی وایسا لحظه So riddle number 1 Which of the Halloween movies was called Return of Michael 1329 برای چی؟ 1329 نه بار دیگه کدوم هالووین مووی کدوم نکنه سالش هم میگه 1978 نه کدوم فیلم هالووین آخه ویچ یعنی چی مثلا اسمش بازگشته اوکی. هالووین 4 هالووین 4 اوکی 4 پدر زدم وای اینجام ها بقیهشو بگو ریدل نامبر 2 تو رو به خدا 4 فیلم 4 بود آها نکنه چیز بود 1988 خب این 4 فیلمش بود درسته عزیزای دل رمز هر کی چیزی با هفته آچر همش اشتباهه من یه وقت تو دیدم رمز اونی بود که نشد رمز هر کی یه چیزی واقعا وای یه دونه دیگه Загадка номер 2. В какой части трилогии фильма «Крик» был всего один убийца? Я должен взять нож для защиты. کدوم فیلم از سری فیلم های جیغ فقط یک قاتل داشت کدوم فیلم جیغ 3 بود اسکریم 3 اوکی 43 چاقو رو باید برم بردارم حاجی این خیلی صحنه شتیه نگاه چی بود یه چیزی بود نه در Блять, Чего? он его забрал. چاقو رو برداشته اوی Парень, اوی ты здесь? Скорее иди сюда. Я офицер полиции, не бойся. Я выведу тебя отсюда. میگه من پلیسم پس بیا کی؟ کو هستن؟ کی پلیسه؟ تو؟ Ты знаешь, где он сейчас? میدونی کجا سلام؟
Нет, он прячется где-то в доме. Пожалуйста, заберите меня خونت قایم отсюда. میشه. من از اینجا ببر. Не бойся, пацан. Со мной ты в полной безопасности. نگران نباش بچه. تو با من. پلیس رو У вас بگو. одно новое сообщение. یکی دیگه. Ну بگو. и последняя On the загадка. last Ты day you празднуешь свой день celebrate your рождения birthday всего один раз only в one 4 года. before. Какого What date числа is у your тебя birthday? днюха? Развлекайся. تولد من کیه؟ من کجا بدونم تولد من کیه؟ این دیگه باید تو اتاقم باشه نه؟ 29 نه؟ آقا رمزا تا الان چند بود؟ 4 3 29 آره 4 3 29 بوده ولی الان باید میزدی. نو پاور چی نو پاور؟ نو چی پاور؟ نو У вас одно новое сообщение. You have И кстати, And by the way, на indicate случай, если lies опять вырубят keys свет, in the box and the предохранитель box is в коробке. our bedroom. بدو بدو جان مادرت الان میاد. مرقومم تخمشم نی. درو ببن. Я в безопасности. Убийца не знает секретный код от игровой комнаты. Нет, мистер Стивенсон, не делайте этого. میگه اون کار نکن. چی؟ Кто это? Я не мистер Стивенсон. Это мой отец. Вы из полиции? بابامه. Маньяк убил моих родителей, няню и полиции? копа. Пожалуйста, مرد пришлите еще دیوونه патруль. Чарльз, мне так жаль. چارلز Твой отец خیلی متاسفم. серийный убийца. Он начал убивать بابات лет 30 سریال назад. کیلره. Сейчас всё совсем вышло из-под شروع контроля. کرده به کشتن Полиция 3 только سال недавно پیش. смогла But выяснить now его everything след. has gotten completely out of О control. чем همه вы چیز. говорите? Здесь тут چی маньяк داری из میگی؟ телевизора в костюме من میگم клоуна. من Он یه сбежал مردم из تюрмы. دیوونه اومد تو خبرم گفتم Чарльз, твой отец убил چارلز этого маньяка. پدرت Они کریزی случайно منه. встретились возле кинотеатра They на окраине accidentally города. met near- Он забрал его одежду и направился к вашему дому. В машине мистера Стивенсона мы обнаружили кровь. Твой отец убил свою жену, вашу няню, и пришел за тобой. Спецназ уже мчится, Чарльз. Скажи, ты в безопасном месте? Да, я в секретной комнате. Пароль от нее знаю только я. Только я и мой отец. وای بابا هم میدونه دیگه. شیت بابا بود. چارلز